روایت‌های مردمی جزئی از فرهنگ بزرگ تاجیکان که با گذشت ماه‌ها و سال‌ها و عصرها تابش‌های گوناگون را گرفته توسط قصه‌های شیرین بابایان و بیبیان شیرین کلام در افکار ما جای گردیده، در تخیلات ما بابت مکان و زمان و شخصیت‌های صمیمیت و محبت و احترام را پایه می‌گذارند. دهه دستگیرک ناحیه یاوان 5 کیلومتر دورتر از مرکز ناحیه جایگیر بوده. با کوههای پیچ اندر پیچ و طبیعت ناتکرار و چشمه‌های شیرین و تشنه شکنش خیلی شهرتیار بوده. به این همه زیبایی و ناتکراریش روایت‌های مردمی شکوه و شهامت بیشتر اضافه می‌نمایند. قسمت زیادی روایت‌های مردمی دهه دستگیرک به اعتقاد و ارزش‌های دینی وابستگی داشته. مردم دهه به آن نظرند که در یکی از گوشه‌های دهه‌شان مکانی هست که همه دعاهای خیر قبول می‌گردند. فاصله هست که حقیقت‌ها روایت می‌شوند یا برعکس. روایت‌های هستند که با گذشت سالها و عصرها در عمق تفکر مردم تا بدان سان جای میگیرند که برای مردم عزیز میگردند و معتبر. درود بینندگان عزیز، برنامه روایت یا حقیقت از پیشنهاد شما از تلویزیون سیاحی و هنرهای مردمی. در نشر امروزه برنامه در پی اسرار موضع طبیعی و دیدنی با نام چنارا هستیم. با ما باشد، به شما خواهم گفت چه اسرار دارد طبیعت بی‌نظیر این مکان. همه در همین دهات تولد شدم. این حال عمر من در 90 رفت سعی از گفتار بابو اجدادمان همین چیزم که همه قشلاق اولینش در از چنارا بالا بوده است. چیز میگفتن واره باقی درو میگفتن. بعد که مثال این چنارا را که تاریخ چنارا را ما همه شنیدیم که وقتی که کفر میآید خوجا عبدالولی یا 4 تا یار برادر اناخه کو خوجا عبدالولی، خوجا مستان، خوجا زرین، خوجا باتور 4 تا باشون خواهرشون آیخی این 3 تا ایش همین در همین 4 کوی اطراف جای گرفتگیم. یعنی بعد در گریز شده، در گریز میشه همین میآید، همین که میآید با اسب دور همه که سمویی که در تنی سنگ دیدن همون سومی اسبی همون حضرت خوجا عبدالولی است. میروی همونجا اینجا او خط بیشتر یه در پولی او میومد خیلی در او اکانومی چرچیدن همونجا چوکش در همون سری همون سنگ همین میزنه همین میروی اکوای میروی از همون چوک همین اکا گفتی همین بابا از همون چوک چنار پیدا میشه. اینجاست مکان معجزه ها، موضعی که همه دعاها پذیرفته می شوند طبق روایت های مردمی. قصه هایی که ما در اینجا شنیدیم وابسته به شخصیتی که در بین مردم این وادی خیلی محبوب هستند، وابسته به شخصیت دانا و عاقل با نام خواجه عبدالولی که گویا شخصیتی بوده است برجسته و دانشمند.
زمانی که تعقیب میکنند به جان این شخص، او از پایان راه گریز را میگیرد و به این کوهستان رو میارد. در همین موضع میرسد، بنابر سببی که سنگ های عظیمی هستند او نمیتواند به بالا برآمدن و در اینجا مناجات میکند و دعا میکند خدایا دستم را گیر. در اینجا معجزه میشود و او امکان پیدا میکند تا به بالا برآید و این زمانی که با طریق این سنگ های عظیم او به بالا میبراید، از بالا عصا دستش را بالای همین سنگ میزند و پس از چند زمان این چنار عظیمی که ما میبینیم از بالای سنگ میبراید و طبق آن همه روایت های مردمی این مکان است که دعاها پذیرفته میشوند. همین مادرم نقل میکرد. من وقتی که باید بابی مرده من 10 ساله بودم، ده سینی سیومه خوندم، من خیلی 10 ساله بودم، سالی 70 نوود دیگه. من مادرم بسیاری همین تاریخ هم بابی ما سوداگر بود، جهان دیده بود. همه چنارا و همین خواجه عبدالله ولی میگن همین بالا خاکش دیگه ده قشلاق ما ممکن 5 کیلومتر بالا باز همین تار ده خواجه عبدالله ولی همین تا از قیمت گره همون پایش همون سنگ میمونه میرویده همون در رنگی و چی واره آدما پیشتر این لیسنسه نبود، زین پایی نبود، اما آدما همون تا میروندن، همون جایی که پای اسب بود همون خیلی میروندن، جایی قدم جاش بوده. اینجا همان موضعی است که ما در قصه پیشینه یادرس شده و در همین جا آغاز می شود مکانی که پای ایزی اسب خواجه عبدالله ولی تلاش کرده است برای به بالا برآمدن و از روی شنیده ها این نخست ایزی پای اسب است که باز در آن بالا بیشتری آنها را می توان دید. می رویم. قسمت بیشتری پای خواجه عبدالله ولی را از روی شنیده ها ما از همین جا را میگویند. باعث به قید است که تا وصل شدن این راهرو در اینجا مردم محض توسط انمون پای یا ایزی اسب خواجه عبدالله ولی تا به موضع باششگاه یا که چشمه که خصوصیت آب شفا بخشی دارد توسط نمی راه رو می رفتن. کو بیاید ما ببینیم که چند قسمتش برآمدن میتونه. یک فکر کردم که چون کوهنوردان به اون بالا برآمدن میتونم، اما غیر امکان است. خوبتر به اون راه رو می روم. قسمت دیگری روایت های مردمی با آن پیوندی دارند که
даруни ин дарра бо шишгоҳи одамони қадима будааст ки садсолаҳо пеш умр ба сар мебурданд ва он изҳои болои санг буда осоре ҳастанд аз замонҳои дури тарих ки одамон ба воситаи онҳо ба болои кӯҳ мебаромаданд, зеро дар баландии он кӯҳ чашмаҳое буданд ташнашекану фараҳафзо ки ба хотири онон мардум зиндагиро дар ин дили кӯҳистон интихоб намуда буданд. барои чӣ мардуми аввала қадимии деҳаи дастгирак дар ин ҷо зиндагӣ мекарданд? зеро дар ин ҷо се чашмаи обҳои мусаффои шифобахш ҳаст. чашмаи чинори тоқа, чашмаи чинорро ва чашмаи бедак, ҳамин ки ном мегирем, ҳастанд ва ҳатто оби калоне доштааст ки ҳатто санги осиёбро мегардондааст, ки дар ин ҷо санги осиёб ҳам ҳаст. бо ҳамин мақсад мардум дар ҳамин ҷо сукунат кардаву аз душман паноҳ ҷуставу дар ҳамин ҷо зиндагӣ мекарданд. бо гардиши айём, бо талаби замона ин мавзеи хушманзараро ва ин мавзее ки дуои мардумаш доим ба даргоҳи худованд қабул аст, кӯчидаву деҳаи дастгиракро ташкил мекунанд. ва деҳаи дастгирак ҳам хело деҳаи кӯҳна аст ки мо ягон мӯйсафеди қишлоқ ҳам дар ёд надорад. лекин вақте ки ягон кас ягон ҷоро ҳамвор мекунад ки хона бисозад, кӯзаҳо пайдо мешаванд. гуфти ривоятдонон хоҷа абдоли валӣ асои худро дар ин ҷо ва қамчинашро чанд метр болотар аз он партофтааст ба он мақсаде ки ин маконро ӯ хело азиз донистааст. ин ҷо ҷое будааст ки дуоҳои ӯ самимона пазируфта шуданд ва маҳз он асояшро бо қамчинаш дар ин ҷо партофтааст то замони баргаштан ин ҷоро пайдо кунад. барои чӣ деҳа дастгирак ном гирифтааст? вай ҳам бошад аз баракати ҳамин мавзеъ, яъне ки чаноро, дастгири дармондаҳо, ки дар ин ҷо дуои ҳазрати хоҷа абдоли валӣ ба даргоҳи худованд қабул шудааст. чун аз душманҳо мегурехт. таърих чунин аст ки вақте ҳазрати хоҷа абдоли валӣ бо аспи худ аз душманҳо ки мегурехт, дар ин ҷо то чаноро баромаданд, зинапояро мебинем ки бо ҳамон зинапоя ҳам одам ба зур ба боло мебарояд. бо асп ҳазрати хоҷа абдоли валӣ ба боло баромадааст. чӣ гуна? мегӯянд ки дар ҳамин ҷо ба даргоҳи худованд зикр кардаву талаб кардааст ки маро аз ин душманҳо паноҳ дор ва ба ман роҳ кушо. ва бо хости худованд аспи ҳазрати хоҷа абдоли валӣ ҳамон санги баландро баромадааст. ва дар ҳамин ҷо чун дуои ҳазрати хоҷа абдоли валӣ ба даргоҳи худованд қабул гаштааст, ҳамин мавзеъро бо асои худ ва қамчини худ нишонагузорӣ кардааст ки минбаъд гум накунад. чашмаи чанорҳо чунин ном гирифтааст. он чашмае ки тибқи ривоятҳои шунида хусусияти давои даҳҳо бемориҳоро дорад ва барои махсусан нӯшидани ин об даҳҳо эътиқодмандоне ҳастанд ки бо чандин нияту ормонҳои нек ба ин ҷо меоянд, об менӯшанд ва бо худ мебаранд.
بنابر گفته ساکنان دهه دستگیرک هنوز چند سال پیش از دامان کوه با پیوستشوی چند چشمه دریاچه های شوخ و شفاف جاری می گردیدند که تمام دهه را شاداب گردانیده. گرد و اطراف دریا همه وقت سبز و خرم بوده و ماهی های زرین شنا می کردند. باعث به تأسف است که از آن منظره دیدنی امروز آثار کمی باقی مانده است، زیرا تمام چشمه ها توسط قبارهای آبگذر و دهه های پایاناب برده شده عامل خشکیدن دریاچه کوهستان گردیدند. آوی شیرین داریم، ما آوی تخت نداریم. اگر همینجا حساب کنید چشمی بیدق میگیم، چشمی چنار بالا میگیم، چشمی قروق میگیم، چشمی موبایل میگیم، چشمی سنجیتک میگیم، چشمی سیوا میگیم، چشمی چیز همه آوی شیرین بود در همین چیز یوان خیلی. این قشلاق ایامت همین خیلی بود. در همین رایون یوان یکمین میوه در همین قشلاق ما بود. خب پیشتر داود چنارو میرفتی، ایمیج میرفتی، شهرست یاوی همه میپرید اونجا کفتره بینی، یه چیز بینی و ماهی همه بودی. در این کلا ماهی میرفتی، اینجا کلی کلام بود و خیلی بازی میکنم با گودکا خیلی بچه ها. همه خیلی دور شده، چشمه ها خیلی شد، قاق شد. هر یک قشلاق برد داخل تقسیم کرد. شنیدن روایت های مردمی گواراست، زیرا شهامت و اعتبار مکان های طبیعی و تاریخی را بیشتر می گردانند. گشت و گذار نمودن در جایهایی که قصه های جالب و شنیدنی دارند به کس فرح می بخشد. اما هر کجای روایت است، پس منظر آن حقیقت نهانه است که باید بررسی و آشکار گردد که روایت های مردمی چه ارزشی دارند و تا کدام اندازه حقیقت را در روایت های مردمی می توان پیدا نمود. همه وقت روایت ها زیب تاریخ هستند. مردم از روی فهمش خود، از روی تصور باورهاشان البته با هر چیزی باور میکنن. یک نوع تسلای دل است، یک نوع نشان دادن بزرگی ها هست. این البته از دوران اساطیر شروع می شود. اساطیر یک نوع حکایه نسبتاً ساده از پیدایش عالم، از جایگاه زندگی هست، از مقام انسان ها هست. مثلا ما بسیار روایت در باب جمشید میدانیم، در باب بسیار قهرمان هایی که هست میدانیم. یعنی انسان ها اینا میگفتن و هر دوران با اون چیزی که زن میکنن. و البته از نظر آنها باید یک تخیلات جای داشته باشد تا اینکه از بودش بلندتر کنن. او هم تسلا هست، هم نجات دهنده شان هست. مثلا در صورت پهلوانان یا مردم تاجیک ما خاصیت دارد چیزی که میافزاید تا اینکه بزرگی را نشان بده. ما خود میدونیم که طبیعت آفریننده است و خوشبختانه ما در کشور زندگی میکنیم که سراسر پر از اسرار است. همین قدر که ما میآموزیم، اون چیزی که میدونیم کشف میکنیم باز معما میماند. خب باز تکرار خرسندانه تاجیکستان پر از یادگاری‌های طبیعی تاریخی گئولوژی میباشد که آخرین سالهای تا 80 آموخته شده بودند. کتاب‌ها هم هستند. تعداد آنها را از 150 زیاد میدونستند. اما معلوماتی که ما در دست داریم و اون اکسپدیسیونی که ما در تمام قلمرو جمهوری تاجیکستان میگذرانیم، شهادت از اینو از 200 ممکن زیادتر باشند و اکثریت آنها پرآموخته نشدند. البته این طبیعت است، طبیعت کاری خود را میکند، اما انسان هم در برابر طبیعت خود که آفریننده است کوشش میکند یک کار انجام دهد. شما خوب گفتید که در تمام مثلا گوشه و کنار جمهوری ما این گونه یادگاری‌ها هستند و بغیر از بودنشان با خود یک اشعار، یک حکایه، یک تاریخی دارند. این در تمام جهان همین است.
قسمت زیادی روایت‌های مردمی ما بیشتر به مکان‌های وابستگی دارند که طبیعت زیبا و ناتکرار و دیدنی دارند. محض با پیوند نمودن چنین موضع‌های جالب با قصه و روایت‌های وابسته به شخصیت‌های بزرگ دینی و تاریخی، مردم به مکان و دیار خیش شکوه و شهامت بیشتری می‌بخشند. بعضی روایت‌های مردمی بدان سان به ما رسانیده می‌شوند که همه گفته‌ها با همدیگر پیوندی داشته یک قصه مکمل باوری بخش را تشکیل می‌کنند. اما خیلی جایهای زیبا لبی دریا را انسان‌ها خودشان انتخاب میکنند و نزاکت شخصان بزرگتر از این است که برای آنها موافق است برای ایجاد بسیار شخصیت‌هایی که در وطن ما هستند مثل یک گریزگاه هست. آنها از جبر میگریزند، از در کوهستان جای میگیرند. این عامل بسیار خوب است که جای پیدا میکنه. و از دوران قدیمی منطقه‌های ما جای بسیار موضع‌های زیبا داشت و امروز هم که دارد و منطقه از به خطر است. تاجیکستان هم بسیار جایش بگیرد مردمانی هستند که آمده هستند. دیگر چرا وابسته میکنند؟ به خاطر این خاصیت‌های پسیخولوژی دارد. مثلا وقتی که ما میگوییم یک شخصیت است اینجا، کوشش مردم بران امین نگاه داشتن نمون بیشتر می شود. در ما هم ثواب است، هم اوبال است. این چیزا که هستن این پهلوها. وقتی که ما در مورد یک شخصیت بزرگ میگوییم ما در دل ما خوف میبریم که مبادا یگان تاثیر جدی نداشته باشد برای ما. و دیگرش پهلوی دیگرش احترام گذاشتن نه تنها به یک شخصیت است، به علمی او هست، به دانش او هست، به خاصیت‌های خصلت‌های خیلی بهتری اخلاقی او هست. میگن که بسیار دست به خیر بود، یک مردی بود که دستی همه رو میگرفت، یک مردی بود که طبابت میکرد. یعنی یک شخصیت خواندگی یا که دانشمند بسیار کارها را انجام میداد. هم برای اونها مرکز اطلاعات بود، اخبار تازه میگفت، داستان ها برایشان قرائت میکرد، حکایه ها میگفت، فرزندانش تعلیم میداد و برابر این کارهای نیک هم انجام میداد. بنابر گفته مورخان در نقل و روایت های مردمی می باید تاریخ را جست، اما نباید تاریخ را با روایت های ساخته آمیزش داد. با مقصد مشخص نمایی روایت های مردمی چون به جستجوی فاضلان ده رفتیم، با بازیافت های جالب ساکنان محلی آشنا گردیدیم که چندین سوال های دیگری را به وجود آورد. عمر این وادی تاریخی به چند سال برابر است و این همه بازیافت ها به کدام دور و زمان تعلق دارند؟ این همه حولیه مانند که میکنیم ما همین یکان مثال چی بکنیم میروی همین میروی بسیار برآمد. همینجا وقتی که باران شد همین سیل ای بالا اومد همینجا رو غار کرد، همینجا یکان برآمد، یکان 20 تا برآمده. همین کوزه و مثال همین خرمه و کوزیچی و افتاوی همین خیلی بسیار برآمده. همین اینجاها برآمد. همین مردم های بردن آخی، با کندن همونجا رو کندن یافتن، خم یافتیم. خم عالی شکست اگر موده بود بلندش دیگه 20 چند کدیم و خیلی خمی کلان. همین خیلی شکستنش همین سال خیلی که بودکا بازی میکنم همین رو شکست دارم. میگه حولیمون بکنیم همین میروید. همین مثال همین چیزا میروید نه حولی. 20 بود 30 بود و همین سیل اومد همین برآمد بعد دیگه کندن برآوردن همین خلق همه مثال گری برد آخی همین. من تا مادر ما کوزه داشتیم، کوزه آخری داشتیم. همه رو بعد مادر بعد جناش اومدن که همین رو ما تبریکی همین رو عمون مونده و خالمون مونده همین رو نمیتی. 3-4 تا بعد دادم شون میگفتم خیلی اجازه سر رو میشکنه چی میشه میره بعد دادم شون همین دستی کلونده فرزند کلونی ده پسرچه ده دستی همین کلونده همین کلون همین رو نگاه کرده احسان همین رو گفت من یکان وقت دغمه کشم. گفتم مالش من نیت.
با همه رو دادن همین زمینای ما همش اینمی من زاده همین دهه هستم. از خوردی در اینجا کلان شدیم. بسیار حالت ها میشه که و هنگامی بازی کردن همین گونه سفال ها میافتیم. هنگامی کار زمین همین بازی افتا رو یافتیم. وقتی تعمیر میکردیم باری اولی کار میکردیم کوزه رو یافتیم که با نقش نگارها آرا داده شده است. و وقتی که این رو یافتیم بعد از این چه یافتیم که با سرپوش پوشانده شده است و چند نمود دیگر هست در خانه. از این کلان ها چند ساله استفاده میبریم هنگامی در تابستان برای آب خنک کردن و اکثر اهل این دهه این چنین بازیافت ها رو دارند. وقتی که در همین کوه عدیر کار میکنند جای خانه هموار میکنند بسیار یافت میشود از این گونه بازیافت های تاریخی و گفته نمیتونم که مقصد از کدام سالها است، از چگونه تاریخ دارد یافت میشود بسیار حالت ها. بابت آن همه بازیافت‌های تاریخی ناحیه یاوان و باششگاه‌های کهن این دهه ز خادمان علمی پرسان شدیم که بی جواب ماند. زیرا در این منطقه تا به حال حفریات‌های پره با آستانشناسان گذرانیده نشده است. اما با تکیه به آن حفریات‌های تاریخی که سالهای پیشین که از جانب رنف سال 1973 که در مغز زردخاک قره‌طاق یاوان که در قسمت دیگر ناحیه جایگیر است میتوان گفت که این وادی یکی از وادی‌های باستانی تاجیکستان است. سال 1973 در قره‌طاق یاوان در چقوری 50-60 متر آلات‌های سنگی به دست آمدند که نشانه باششگاه‌های نو آثار مدنیت تا به حال نامعلوم کشف گردیده است که آن با نام مدنیت قره‌طاق مشهور است. سرزمین ما سرزمین بسیار سرزمین ثروت‌های بسیار بزرگ است. از ابتدا این منطقه عموما منطقه تاجیک‌نشین منطقه اولین ساکنان دنیا هستند. یعنی انسان ابتدایی در اینجا هست. این ثابت کرد اما یادگاری کولدره خاولین که انسان‌ها در اینجا 800,000 سال پیش بودند و آغوز کوچیک نارک توت قبول نارین خود یاوان ثابت کرد که در عصرهای خیلی کهن اینجا مردم زندگی میکردن. خود موجودیت دریای نارین در یاوان نشانه آن است که اینجا باید باشد. از سرچشمه ها دیگر طرفی مسئله هم میگن. قبیله هایی هستند که تا آمدن اسلام در این سرزمین زندگی میکردن با نام کومیدها. اونها البته از همین منطقه یاوان تا قریب رشتان زمین همشون قسمت مردم کومید بودن. اینا همین شاید و دیگر علمان ما فرضیه میزنند. از اون که در دوره میزولی در این منطقه و دوره پسینه از توتقبل از حوزه دریایی از دریای وحش از نارک سر کرده این طرف تا نارین تا اینجا یک منطقه بزرگی دریافت مدنیت حصار است. با نام مدنیت حصار که بار اول اقلاد میکرد از حصار یافت و در تاریخ با همین نام نشسته. اینا مدنیت مردمی هم زراعتکار هستند و هم چاروادار مخلوط هستند یک نوع و امکان دارد که دهکده ها در اینجا خیلی زیاد باشه. در قسمت کوهستانی البته یاوان خودش هم یک منطقه هست که در قسمت همواری هاش آب کمتر بود. چند مدت
اینجا آدم زندگی نمیکرد برای در نزدیکی های دریا ها در نزدیکی کوهستان خیلی وطن آباد بود. من چون گفتم کومیت ها در اینجا زندگی میکردن. وابسته به کشفیات‌های وادی یاوان، علامه باباجان غفورов در تاجیکان نگاشته است. تاریخ این قبط ارخئولوژی 200-150 هزار سال است که آن را با مدرکات گیولوژی معین کرده، بعد با اصول ترمالیومیناسیا انیق نمودند. مدنیت قره‌طاق از جهت توصیفات خود به مدنیت قایراقسنگ منسوب است و از مدنیت سوغانی نیم جزیره هندوستان یگان فرق غذایی ندارد. بعد این کشفیات جای شبهه نیست که در تاجیکستان و آسیای میانه سراول طایفه های مسکون داشتند که به دوره های مدنیت قایراقسنگ تعلق داشتند. مؤلفان مجله خریطه ارخئولوژی تاجیکستان ناحیه یاوان در نتیجه همه کارهای به سامان رسانیده، اینچنین مطابق مواد در بایگانی ها حفظ شونده، رویخط 129 یادگاری را در این ناحیه منتشر ساختند. از این تعداد 82 یادگاری به عصر سنگ، 2 یادگاری به دوره برنج، 20 یادگاری به عصر آهن و قدیم، 15 یادگاری به دوران عصر میانگی تعلق داشته. به کدام دور متعلق بودن 10 یادگاری باقی مانده نامعلوم مانده است. از آثار دهه باستانی یا خود با ششگاهی آدمان پیشین ما سنگ را یافتیم که پاره از آسیاب‌های آبی هست و شرح آن که چگونه دهه از اینجا نابود شده است. مردم چنین شرح میدهند که بنابر سببی که در اینجا چند ساله ها آدمان زندگی نکردن، بنابر عامل‌های طبیعی دهه به کلی نابود گردیده است. آن نوارهایی که شما نشان دادید بعضی نمونه های آثاری اصلی 10 را مقرر میکنن، ولی بعضی کوزه هایی که شکلی کجکلیب دارن البته محصول آخری اصلی 19 یا اولی اصلی 20. چرا که در عصرهای میانه در این منطقه بیشتر استفاده چرخ کلالی رایج بود. برای وقتی چرخ کلالی استفاده نبوده میشد، این تقریبا 2000 چرخ کلالی بیش از 6000 سال است که مردم استفاده میکنند. یعنی با دلپوری میتوان گفت که منطقه هایی بودن که ساکن داشتن و آباد نیز بودن. متاسفانه ما بسیار جایها را حالا تحقیق نکرده. بابت مشخص نمایی روایت‌های مردمی وابسته به شخصیت با نام خواجه عبدالله ولی تلاش نمودیم و چند سرچشمه‌های نه آنقدر دقیق دریافتیم و خلاص. خود مفهوم نام عبدال معنای جانشین، جای عوض کننده و به معنای دیگر. این نام افاده کننده مضمون شخصان شریف و نجیب را داشته، عنوان فخری 7 تن عارفان پاک و نیکسرشت بوده است. عبدال این واژه عربی هست. می شود که چند به چند معنای استفاده شود. از چه وجه به دیگری عوض کردن، بدل کردن هم عبدال است. تبدیل کردن. ولی در علم تاریخ و در روایت هایی که به تاریخ در ارتباط هستند، عبدال این نیکانند. مردمی که نیکندیشن، نیک صالح هستند. و در بسیار سرچشمه‌ها مثلا در لغتنامه میاد که تنها با برکت عمل آنها دنیا پایدار است. برای همین یک نفری که از شخصیت‌های دیگر اندکی فرق میکند عبدال میگن. و در تاجیکستان این گونه چیزها خیلی زیاد است. مثلا در از روی که شما میگه در یاوان دهه عبدال هست. در نزدیکی های شهر کولا بالاتر از
деҳаи хоҷаи Исоқ ва деҳаи дигаре ҳаст болотар аз Хонобод, на хоҷа Абдулло мегӯянд. яъне онҳо ҳар касе мехоҳад ки ба василаи он ҳамин шахсиятҳо мартабаи ҳамун минтақаро баландтар бардорад. ин албатта дар мавриди шарафи инсонӣ меравад. боз дар таърих номҳои дар Эрон ҳаст деҳаи Абдолби хеле зиёд аст. яке аз деҳое ки шӯҳратманд аст дар наздикии омули пешена вуҷуд дорад, деҳи Обод аст. ҳангоми ҷустуҷӯи сарчашмаҳои илмӣ маълумоти дигаре пайдо гардид ки дар асрҳои миёна Абдол ном шоири маъруфе будааст. Абдол зодаи Балхи Афғонистон буда замонҳое ҳатто дар дарбори шоҳ Исмоили Сафавӣ хизмат намуда будааст. Ин шоир дар сурудани навъҳои гуногуни шеър аз ҷумла ашъори мутоибавӣ моҳир будааст. Абдол ҳодисаву воқеаҳоро бо ҳазл ба қолаби шеър дароварда кирдори неку бади мардумро тавассути шеър баён менамудааст. шоирро ба ҳамин сабаб девонаву аз ақл бегона номида зимаҳал бегона намуданд. ин будааст ки ӯ чанд соли умри худро дар ҳар макон сарф намуда барои гӯшанишинӣ минтақаҳои кӯҳистониро интихоб менамудааст. ном ҳам ҳаст Абдол. мо Абдулам дорем, Абдолам дорем. масалан дар таърих як шоири исфаҳонӣ машҳур аст бо номи Абдол. шоир аз хониш дар хониш ва муҳаббат ишқ девонаавзон мешавад. чанд муддат либоси белибос урён мегардад, дар онҷа ним урён мегардад, ҷунунӣ асар мекунад. баъд аз он берун мешавад аз ин варта, боз ба майкадаҳо рӯ меорад ва дар охири умраш 12 соли охири умраш ба муноҷот ва омӯзиши китобҳои динӣ машғул мешавад ва шӯҳрат дорад. вале тақрибан мегӯянд аз ӯ осоре ҳаст, вале зиндагиномааш пурра муайян аст. боис ба таассуф аст ки дар бораи ҳаёту фаъолият ва макони фавти шоире бо номи Абдол маълумоти аниқ пайдо нагардид ки ба ин қадамҷое ки дар деҳаи дастгираки ноҳияи Ёвон ҳаст иртибот дошта бошад. вобаста ба шахсияти бузурги аҳли тасаввуф бо номи хоҷа Абдоли Валӣ маълумоти аниқе мутаассифона пайдо нагардид. бобати изу нишонаҳое ки болои сангҳои ин макон ҳастанд, ходимони илми геология чандин фарзияву ақидаҳоро дошта, шарҳи илмиашро ба таърихи қадимаю ғании ин сарзамини бостонӣ вобаста медонанд. ноҳияи Ёвон ки мо дар умум дар қатори дигар ноҳияҳое ки дар ҳамгури ҷумҳури Тоҷикистон ҷойгиранд, инҳоро мо пасхамии тоҷику афғон мегӯем ба истилоҳоти геологӣ. ин мавзеъ аст ки аксарияти ҷинсҳои кӯҳе ки дар ин ҷо пайдо шудаанд, яъне ки аз ҷиҳати бисёрӣ яъне ки манотиқи ёки минтақаи зиёдро фаро мегиранд, ин ҷинсҳо сар мешаванд аз давраи Табошир ки пайдоишашон 145 миллион сол пеш аз ин пайдо мешавад то давраи охирон ки агар 1 миллион сол пеш аз ин давраи чаҳорумин, оне ки умуман нашъунамои тамоми ҳаёт, он чизе ки ҳаёт зинда аст ба дараҷаи олӣ расид, он давраи охирон дар назар мегирад. хуб баъдан инҳо ҳамашон ҷинсҳои такшонӣ мебошанд. ҷинсҳои такшонӣ аз ҳисоби он ҷинсҳое ки буданд дар натиҷаи равандҳои экзогенӣ, шамол, борон, барф, хуб офтоб ва ғайра, он раванди он дар яъне ки сатҳи замин барпо мегардад ёки баргузор мегардад ёки ба вуқӯъ мепайвандад, дар натиҷа ин пайдо мешаванд дар сар карда аз дарёҳо, кӯлҳо, баҳрҳо пайдо мешаванд. ва агар шумо
дар наворотон аллакай бисёр ба табиати мо аллакай табиатшон шинос ҳастед бинед ҳамино як хоси пайдоиши худ доранд. як ҷо мебинед ки аз ҷиҳати донаҳо ҳамун ба ҳамдигар монанд айнан як хеланд. як хел дигараш калону майдаанд, баъзеш қабат-қабатанд. ин қабат-қабат аз худи пайдоиши онҳо масалан аз ҷараёни пайдоишон дар бар бошад дар кул бошад шаҳодат метиҳад. яъне ки ҳамун интиқол ба забони транспортировка овардани ҳамун маҳсулот чӣ хеле сурат мегирад, аз суръати об вобастагӣ дорад. баъд яъне ки сементакс як ҷоягии шавои онҳоям аз он маҳлулҳое ки обие ки ҳамун оба мебиёрад. масалан семент кварц мешавад ёки карбонатӣ ва ғайра шуданамш мумкин аст. ба ғайр аз ин аз он ҳолате ки шароити геологӣ ба вуҷуд меорад, чӣ гуна сахтӣ ёки фишоре меорад ки онҳо сахт мешаванд. чӣ хеле ки шумо медонед дар Ширкен масалан дар ағбаи Анзоб дар ноҳиявон ҷое ҳаст ки изи пои динозаврҳо то ҳол маҳфуз аст. вақте ки шумо аз назар гузоред ба ҳамдигар шабеҳият доранд ва аз таъсири пои ҳамонҳо ва худи ҳолати ҳамон ҷинси кӯҳӣ ҳамон из мондагӣ ин ҳаст. яъне ки чӣ хеле гуфтем замоне дар ҳамворӣ будамон ҳамон ҷинсҳои кӯҳ ки ҳамон қаботҳои ҷинсҳои кӯҳ дар ҳамворӣ буданд ва ё масалан роҳ гаштанд баъдан камакак танаффус ҳолати геологӣ дигар қабат пӯшонд. дар натиҷаи он чӣ хеле гуфтем ҳаракатҳои тектоникӣ равандҳои геологӣ қабат боло ё поён ба қишри замин рафтан ҳамон сахттар шуд. ҳамон из аллакай монд. он ҷинсе ки камакак баъдтар аз вай пайдо шуд вай пӯшондан тезтар вақте боло бирад вай вайрон мешавад. аслан ҳолати пайдоишаш ҳамин аст ки вақте ки дар лаби баҳр дарё кӯл ҳамон ҷинсҳои такшонӣ ки ҳастанд ва ё сустанд. вақте ки роҳ мегардем баъди ҳамон раванд чӣ қадар танаффус мешавад дигар ҳамон ҳолат нест, ҳамон изи мо мемонад, изи ҳамон ҳайвон аст ва мемонад. барои мисол агар гӯем масалан вақте ки як ҷоро мо семен мекунем бинеда масалан вақте ки мо пай мемонем вай то як вақти муайян мемонад вале ки якбора сақт мешавад. аммо дар табиат ин раванди дароз аст. чӣ хеле ки мо дар боло гуфтем 145 миллион сол пеш давраи худи табоширу кимел ба вуқӯъ пайваст пайдо шуд. яъне ки аз ҷиҳати илмӣ ҳамин аст, ягон исботи дигар надорад. бояд гуфт ки деҳаи дастгирак махсусан макони табиию таърихие ки мо аз он дидан намудем табиате дорад назаррабову диданӣ. агар барои дастрасии оби ошомидании мардуми деҳа василаи дигари пешбинӣ мегардиду он чашмаҳои ширину мусаффо дар дили кӯҳистон шароразанон ҷорӣ гардида он моҳиҳои заррини ин маконро дубора имкони дидан мешуд, бо он ҳама ривоятҳои ҷолибу шуниданӣ ин маконе мебуд дилработару ҷаззобтар. замоне буд ки дар ҳамин деҳа оби вахшро бо қубурҳо оварда буданд ва мардум аз оби вахш истифода мебурд барои сохтмон, барои боғ, барои ҳама кор, шустушу, барои ҳамаш аз он об истифода мебурданду ин обро фақат ба воситаи дара мерафт ва ҳатто дар дохили қишлоқ ҳам оби чашмаи доимӣ ҳаст ки вай ҳам ба воситаи қубурҳо бурда шудааст. дар саршавии деҳа оби бениҳоят хуб аст ки мардум аз ҳамин лаби об ба воситаи мисол бигӯем зарфҳои гуногун об мекашонданд. ҳатто деҳаҳои ҳамсоя ҳам мутаассифона оби вахше ки меомад солҳост, ба ками 20 сол шудааст ки дигар об намеояд ва мардум ниёз пайдо кардан ба ҳамин се чашма. ҳоло ҳам боварӣ дорам ки агар кӯшиш кунем ҳамон обе ки буд боз ба деҳа бармегардад ва мешавад рӯзе ки ҳамин чашмаҳо озод мешаванду об ба ҳамин дарёча ҷорӣ мегардад. шояд ки боз ҳамин моҳиҳои хушрувак дар ҳамин дара пайдо шаванду мавзеи инҷо боз давраи пешиноро соҳиб гардад.
بودن روایت‌های مردمی خیلی خوب است، زیرا نسبت یک گوشه زیبای وطن محبت‌ها را افزون‌تر نموده، بهر پاسداری و حفظ طبیعت بی‌نظیر وطن ما را وادار می‌نماید. در شرایط کنونی با مهیا نمودن انفراساختار خوب ساحه سیاحی در موضع‌های زیبای وطن و ترغیب چنین مکان‌های جالب و پرروایت ما می‌توانیم در رشد بیشتر ساحه سیاحی موفق گردیم. چون امروز که توجه به ساحه سیاحی، اکوتوریسم و هم سیاحت کوهنوردی بیشتر گردیده ایستاده است، ما را میباید نسبت به طبیعت پاک و بی‌آلایش کوهستان وطن بی‌رحمی ننموده، احتیاطکارانه و حلیمانه رفتار نماییم. قصه و روایت های مردمی وسیله خوبی هستند برای حفظ و معرفی چنین موضع های زیبا و جالب و دیدنی. با بررسی روایت های مردمی و پیشنهاد حقیقت علمی آن و با مهیا نمودن انفراساختار خوب سیاحی، ما می توانیم چنین طبیعت ناتکرار را پیشنهاد سیاحان داخلی و خارجی نماییم. از حقیقت تا روایت هر آنچه بود پیشنهاد شما نموده. بینندگان عزیز، در اینجا برنامه به انجام میرسد. تا برنامه های دیگر، خیر.